وحيوي مشروع عن مات وجهه موبل كلينيكا والمات وجهه مشروع الحمد لله السنة دي بق أيام روز البراد وصل لي بعده أيام روتي أيام بلا هوشيسة مركز سمان لاني ميان سيري عف ما ذهان محن قبلنا دور أربور بس كتير روتي مركا مجال ذي مي وحاليم وقتي روتين مجالوي كواوين وتركا إنه قفوا طبعا في ماتلو وشري تمان دوره لبعتر دوره دكتور كعرفه ووح عدك استيكر نيكان وحبيه سنة تطلع نكب حكران دكتور ووين وبدن ويجرا أذيك من أحسن بحياة قال نصي بهن أذيك أنا قصي هيك شيء ويجرا لكن لي مجالوي بروتي باهيد ويت هلا باهيد اللي بعدن كيف فكر نوحد حاجة شيء باركة ونسري روتي أذ بوقالية وطن كوتطلع لبعتوي بكيس أبتا ونسلهين إن شاء الله وحققت بإذن الله مستقبل طوح النغندونا لكن رنتي شيخي شيخ ديري يركي له إلى مياد انت موبل كلينيكا وذاتك تولويكي اللي باتوهي جيتان تقنينا ربحنو تولويكي سوار النو أن رنتي لحظة يقول ميلا أن سنو إلهي وأبوري ولي قول دختري ولقصة من آدو ويهتين ونختر صومرو دومر طبري عبرو كنا ولي قول دختر عليك dibaatooyin badan ka jira war waxa ay markaa bal inaan wax ka qabanno oo bal talaabadii koowaad ku bilaawno san waxa uu gaarsiinayaa mobile clinic objectives key to our primary healthcare we emergency services menin meel ay dibaato ka dhacdo meel gaarina ma aha waa primary healthcare meel waa dhaqtar si joogto ah ugu noqonaya deegaanada uu ka shaqeyn doona ayuu yahay marka waa primary healthcare provider uu noqonaya in dadkii neftigooda lagu baro habku wareegsan ee caafimaadahan la baro oo shafii tulooyinka laga siiyo maqri iyo muqaal badan idinlaa inuu moto ee patient kana la socdo oo database lagu daba socdo dhaqtarku uu ku qorayo oo aduun midtagoonka kalabaad ogaanayo history-gi qofka hadii jiro lagu diraayada hadda ka bilaawno waxaan aad ula shaqeynay wasaaradda caafimaadka waxaasiyadu diiwaan oo runtii aad iyo aad loo shaqeeyay intan iyo istiriyasha gobolka Maroochydore iyo Togdeerunti oo aad iyo aad hawl badan la qabtay markii la soo eegay istiriyasha labada gobol ayaa noo cayimay meelaha tagino suuliga tagino qarqood gudaha waxaan aragay qarqood sidoo afreyna way adag tahay laakiin gudahaan intaas soo tuulo ayaa lagu bilaabay hadda lagu bilaabay oo meelaha la tagi doono sanadkii kuwaad sanadka dambe isbeddelashada ay ka tahay hadba si ay baad u jirtay insha Allah لكن سنة كان لبدا قبل أيه كلوريان أو حرم نبنيسا أرجيسي برعو أي لبدا كان حرم كلا نبنيان تلوي كان لما رأيو لو كنت ولا إن شاء الله مر كان لمي لأنه جوا حنا هاية العاف ما تك إكسبرتيز كي جماعها لكن جوا حنا كده ده اللي إنا لتشنو وبدي أنصبنو أمريكا الأدفايس اللي بورو بحنو بدي قاسي زيش بقى نصر كالي تخ تيم كو غاري كستا تيم بقى نصر هلا تيم كاسي ودو كنت يسيقي هاي نختار كي midwife nurse lab technician كي يدريو الكودي اسلا صعبة مركا تيم كاسي دماتو دوا full time ورق نحشو معانتي شغينا يان هوشو ايه وشغل ليهين وزعون ان شاء الله waxaan ugu qaatay muddo dheer in shirkad ku diimaaday mashruuca ina janawil inba tkeedi loona ahayd arintan ka jirta badda casiraadeed bay dilay badan ugu dhacday Ramadaanka dabeecadeedii ayuu ayay dabtiina dubay laga soo shirkadeeyo laga soo diro February 78 training bonusta meenay teamka shaqaalaha labada team oo xagga laga hayo furcayo hargeysaba teamkii laga hargeliyay oo laga shaqaaleysiiyay iskaashi aan la kaashanay istiriyasha labada gobol ayagoo dad soo rasheen dhaqtar laga dad soo rasheen interview laga wada qaaday taxaabo laga wada qaaday intii ilaahay ugu aqday ku soo baxday kadib training fiba loo bilaabay training laba ishu soo wadi sheekh saxan madarin oo ugu soo wareeyay islamic ethics ku ugu bilaabay your different presentation local assembly rabitaah سيهاب دكتور محمد الرابي ونير ريت ونطاع ورتي الزغرة قدرت الهرب الوقت بلا إيجاد قبطي هي ترينك أول ذي لبع الشو
وهذا is also team Telesom أو روتي أيجو partners في الموضوع إن اللي هو عاوية software كا application كا medical information كل لغو كهيدنا يو ونغونا يا ماشي معلومات كل لغو هلا ها أو system وركسنا لغو تلاقيلين إيه لغو تلاقيلين enterprise كا أي flash نبصيه إنك إذا لغو تلاقي أيجو training نبصيه يو patient communication إذا بسنا ما بس link سارس كي تلاقوه and هذا علي كل وهرين يو بتبين إلهي سبحانه وتعالى أياله أو روتين وأنت النوف لي أنا جانا في حد قاعد أيت هاي واحد أوموس لابس إنه كل وقت اللي جسته فكرة يي أو نسوم بلان جريني أو ضد بدر روتي أي فكرة دي أو كلها يي من رأي آخر كي مركز على كتير من داليو سوم بلان ميو وفي حد لو قاعد روتي محد عرين قاعد شيخ هيك شيخ حمل مدرب ورجع يقول ريف from beginning إلى أنت ما تقبله وإلى حتى روتي وحبذا اللي قال لك أبتدي أنت أيوم هنعلي يا أبو دكتور محمد رابيو ما تدري روتشي يقول رين كندا روتي يسقونا هول بدن ترين كتير نقطتي وحيرة بدن السيستم كل سكون حلو لها رو نرجع نقطتي أجسمة خضر إبراهيم وأجسمة حتى الصندوق هرمارينتا دنيانا مركيو دايس برامينا لكن وزارة عفمات كم لها ونكي بوري سواء لأن عفمات كان الصوت هذا وتفتح السكون حري أو روتي أريمة بدن إيجا عاوية بوها رنتي والبحيل بدانيو رأي بدان بصول درسلي and again medical advisor board رنتي وها بسان وزيد بارانتيرا رنتي رنتي دولار قبتي ودبين وزارة ديو وزير ديوان رنتي و آذي آد رنتي آخر كي organization رنتي دولار قبتي بين أبيل ديو humanity والبا organization وكان لكو كسر ميسو رنتي قيب financial كبعتي سيكون دا سيكار هاندا تلسو جروب فاونديشن تلسو جروب فاونديشن وصوت عدوها بحو كم سوريا حاجة رمتي ايقنا صوفر انسان كن نقع عويي انا دي ودبيني انكفل لنا المبليدة كلاي صوصو عضان كوي وحقدر سنة لعينا ونغضان وزيركا وزارك الدينتي وقافتا زيكو حقينك وزارة عافيماتك زيكو حقينك وزارة شغقان انتي الروح من شرع ولما أودينك مرحضة حيادة اللي في ممانتي حيال ديبان نضع اللي بدأ قولي يدامان مرتشرفتك ربا سلام الله عليكم ورحمة الله وبركاته سلام كدب شرف بإن الله تهي دامان تهي إن الممانتا كسو قيب قلو برنامج كان خيري قا لغوتا قولينا يو دكين كنو ليلة فوق يا أنا قاعد كم أرجيل عافمات أنا بحيو ما دورنده هب حسوا أما ده فرايم اللي لحد بحيالي أرجيل أسي أي قاعد كم إن هالكود اللي مو قارسيو وولي بس العقل على مو قارسيو ولا لهنا يسوسوا حن طامين وشطر عليهم وغطين إنه الكرسو قيد كلهم وإنه بارينا وإنه ما تقعنا قرب استعنا أما أنت شرف بين وطحن أرنتا صوفن كأه طبعا عافمات كان عمال أختار كان عمال إسبتال كان وريقية ووحبا دسل لشيء كتر دونادر كباهن ملاح فوق كنول إن لقاري كنين لقارو عافمات كودنا وحلقة ترويتي لأي سبحانه وتعالى وطلقري قف إبن آدمي روحا مصنع الله بالباديانة لأي سبحانه وتعالى وكنا ومن أحياها فكان ما أحيا الناس الجميعا قف قف بالبادية لم دي هاي تذكر نقطة بادي مركز جزاهم الله خيرا إلى سبحانه وتعالى جناح كعب المريض مسؤولية قادم يسأل سكر القامد يشكر أي قبتين إن جرى وحين جواه شبيه إنه كعن يمتقن ترى يتصال يدير جريب انتبه من بينته أولين ولا جرب استجاب ولا رأس ولا دير جريب إلى سبحانه وتعالى وحنا قبرينا أرتاسي وفضلايو وولي مسلي وزير كشجع يشوف تريال وإنه نقوم أحد الوقت يدقاب ناره وإنت بالعبن تستاكتين لكن من غطارين يدبر الصعطة وشيل بشيل بدره وقرب قرب الدشو تأسأل الله سبحانه وتعالى وبرينا أنه التلسون فوقيشن أهال مركي نوي مادين حسن يتيم كيسو أنه أبن دقان مشروع علي وضان وحنو رايدي اللي وحنو لقلن كرمي دبعا بابورك بيكينان ويسو قلبيين شقاله بيكينان وحيو أبن بيسو الله يسترين مركز مهجني باهلك ماشى كم وقتي مركز بنعاني ذوح النقطي بامر كم وبحياء تجي تونه باي تونه باي تونه باي
توله بلاي وحلا بسوا أركي يضب حنون صنيع أو حنون قضاء أو متقن أو باهل إلا دوايو برين والله أصلا قضاء الضب كاسي وحلا جاي وما كانوا رخصنا هم اليمين برين رخصنا هم اليمين دوله هذا قف كحكتي سي وحلا جاي هاي الميرة يكون قرن طاي تالو وحلا جاي ما رخصنا كم مالي فدمو رخصنا كده بهيمادو إنه كم كسب بلاغو قف كان تاريخ ليس عافمات دوين كو قاطي حنون كو قبي وحلو حبي راتين كو بيهبا أريتشن تبددنا وحنو صوبا دقالي نو كعاونو إن لو سمي برنامج صوفتوارة يبدات بيسكو جرا والله مكايديو حبت قفك بوكان كا يميشو جميو قوبتو جوغو تبددنا نخبر كسو يمادا هدي بامور كو كيكال يمادو هدي شطارو اسمدلان إن قفك مركو قوبتا اللي يمادو ما جايسا وشاقبا وصوب وحقفك اللي حنون قبا ورمي حال وقد ويهي محاكو سوكر دي محاي اسمدلان تبدنا حبتي قفك بوكان كا هاي نقطة متسوغن طبعاً مركا سيستم كا لغو مامورا يو حكتا عافيماد يداوين قفكا بوكان كا أيان ممتغان كعاويني شقالا يتيم كاكشغين يوتاو بربانو سيني إن شاء الله تعالى وحن رجين نعين وانفعل دور وحبنا كعافي دور قفكا بوكان كا يحبتي سيني بحيو وكي سنادو وحتى نسو دينين قفكا سيحطا دو ميكا لو عافيماد تقوم وزارة نبتدين كرشغين وحكتا سيني وخطو حك قف ملك السوق قوم عافمات كسوق تجمع إلا جهله طلبا إن شاء الله برنامج كنا دام برنامج تجارة والودي بعمر قهر يكون يجي أنا نقول ده ندش على مكان جينا وهذه برنامج كنا برنامج متقن هير كلا وحن إن شاء الله تعالى نقول رئيس كل كفكرنا إنه كان قيب قاضنا إن نقار كون الله بركنا ولا الله يقرب السرنا وايو يقوي نوبل عليه اسمه يكوبي ما يقولون ما قعدنا إن شاء الله قرميس لكن الماك بين نوفرين سنة ونعكسين بين روشيين إد كستو محسنو دي وحكو سوكر لي كرتاني لكو سوكر كيسو كان إن شاء الله تعالى وحكا فكرة اللعين هم قايل كان نقول له الحيان كان داد كينا لهم كارسيني هذا يضع عافيمات هذا يضع ما سنتي السلام الله عليكم ورحمة الله وبركاته حد وين بي رنتي نوتهاي قول وين بي تهاي هذا يضع برقو بقادين يا ولالك الحسن يا انتي هاوشا لو دي وهالكا وغم هاد عليي موبايل كليني قاني وحو إنو سهل يا qofku ama deegaanku ama dadku ay bartaan inay caafimaad doontaan marka lagu soo noqnoqdo si joogto ah loo booqdo la wacyi geliyo waxay u sahlaysaa inay bartaan in ay isbaaraan inay ehelkooda jeegareeyaan in hooyadu markay uurka leedahay ay caafimaad raadsato marka runtii anagu wasaarad ahaan sidii Alla khayra siiye Xasan sheegay wixii aanu caawin karinay farsamo ahaan iyo sharci ahaanba waanu ku taageernay imi kara waanu la barbar taagannahay tala sobna qayb weyn bay ka tahay oo waxaan arkayaa inay partners ka ay program kan qayb ka tahay waxaan tilmaamay arintan ah in dadkeena baadiyaha baahi badan ka jirto oo mararka qaar kood baano u baxnaamiyiga toon gaadiid ka haysanaya mikrofoono dadweyneen halka jooga baadiyaha soo wacdina baahiyaha marka muuqanayay bay ka mid tahay tan caafimaad iyo dadka inay haysato duruf caafimaad oo ay gaari kar waayeen magaalooyinka mararka qaar koodna dhakhaatiirtu way nagala qayb qaataan oo wadaado iyo dhakhaatiir baa baxa marka way isu raaciyeen qolana dadkii eegaysi jirkooda qolana ruuxdooda eegaysi marka labada dhinacba waa laga daweynay fikraddu halkaasaan inaan ku biirinayo intaas ahay laakiin hawsha iyaga wada iyada تخصص خاطير تاوله بحاد قيمة بدن نوية وإلهي اللي أقول رواني سبحانه وتعالى وانا حال أبوه ونكسن وإيطاي إساقة هرطة اللي هيد جميو وحنقه وعلى الأقل تلدي نمان تايكا صوب أحضو هنكي نوين وحاضو أفريد طبان كالقولة يقولين هاي إن أفريد طبان قاري وكاس وكلاح هيدو قيمو وإساقة كاشنو waynaan xasan ka subin kaligiisa waxa labuurki hadii uu keenay ay runtii inagu ka fikirro sidii ay u hirgelin lahayd waxa kala runtii uga mahadcelinaya telesom halabuurka ay keentay oo ah wax walba maanta adduunyada ee research iyo cilmi baarid ee lagu sameeyo loo baahan yahay si wax looga qabto si baahida loo ogaado waxa labuur aad u wanaagsan waan uga mahadcelinaya waxaan se kala ku dari lahaa tol hadii tuulo walba baabuurkaasi tegay research kaas in lagu daro
برشدنا في ربيع أهل إسلق راي إن حاجة أهمها برشد بهو نقبته هي حاجة دعوة الدين تلبضها حتى ما لو قبرنا أنت هاي قارقة ده الشيء خيره نختارنا الرعي أضطكا حاول الدعوة ده تقول أول بقعد سيودتك إذا هذا نوصح عقيدة نوصح وعند لو قدر لها خسات كان إن لو قدره تقول هذا الصوت إيوه وحاول الدين تي يصير أي حاجة هاي هيك أي شو تي بحد أي قبط مرة تي تدمش تجي أو حاولك بحد أو قاعد تجي إن وحاول يعني إنت أنا لو قدره وين وصل بحد ما كان خسات عاف ما دي مديرين أو هذا الصوت ولا بدو واحد برشنا وينو قادس وهو يقارن عصير بقول في الله ذو وسرتي وحبر الشذا وسرتي دينتي وقافتي وسرتي عافمات إنت مرش سات كاس ديوهان مح وكنت الصدو أرنتها يو دكتور يو شيخ وحبي حسن الله